خس ۾ ڀاوي سو ڪري. ان کي من گهريا ڦل ملن ٿا. جيڪو ان خصم کي وڻيو، جيڪو ان پرماتما کي وڻي ويو سيوڪ، ان کي پوء من گهريا سڀ پدارٿ ملي ٿا وڃن. مالڪ خوش ٿيندو آهي، ڪنهن مهل پنهنجا ڪپڙا ان کي کڻي ڏيندو آهي ته هي تون پائجانء. پنهنجي گهر جي روٽي ان کي کارائيندو آهي، ڀئي ويهه اڄ اتي ئي کاء. مالڪ راضي ٿيندو آ ته ان کي جيتري تنخواه اٿس ٻيڻي تنخواه ڏئي ڇڏي ان جي وس ۾ آ. مالڪ ديالو ٿي وڃي ته ڪنهن مهل پوء ان کي سون جو هار پارائيندو، ڪنهن مهل ان کي سون جي منڊي ڏيندو، ڪنهن مهل ان جو گهر جو ڪوئي ڪارج هجي ته اهو مالڪ پاڻ وڃي بيهندس يا پنهنجي گهر جو سامان به ڏيندس ڀائي کڻي وڃ ڪارج ڪر پنهنجو. تيئن چون ٿا جيڪو ستگروء کي وڻي وڃي، جنهن کي سيوا هٿ اچي، پوء ستگرو پاڻ ان جا اچي ڪارج سڀ راس ڪندا آهن، ان کي من گهريا ڦل ڏيندا آهن. تان درگهه پيدا جائسي، تان درگهه پيدا جائسي. ڪوئي گاوي راڳي نادي بيدي بابات ڪري. ڪوئي گاوي راڳي نادي بيدي بابات ڪري. نهين هر هر بيجي رام راجي. نهين هر هر بيجي رام راجي. جنا انتر ڪپٽ وڪار هي. جنا انتر ڪپٽ وڪار هي. تنا روئي ڪيا ڪيجي رام راجي. تنا روئي ڪيا ڪيجي رام راجي. هري ڪرتا سڀ ڪڇ ڄاڻندا. هري ڪرتا سڀ ڪڇ ڄاڻندا. سر روڳ اٿ ديجي رام راجي. سر روڳ اٿ ديجي رام راجي. جنا نانڪ گرمک اردا سڌ وي. جنا نانڪ گرمک اردا سڌ وي. هر ڀڳت هر ليجي رام راجي. هر ڀڳت هر ليجي رام راجي. سلوڪ محلا پهلا. سنگت چئو ستنام. وري به چئو ستنام. گئو براهمڻ ڪئو ڪر لاوو. ڌوتي ٽڪا تي جپ مالي. انتر پوڄا پڙي ڪتيبا. ڇوڏي ليپا کنڊا. ماڻس کاڻي ڪري نواٽ. تن گهر براهمڻ پوري ناد. ڪوڙي راس. ڪوڙا واپار، سرم ڌرم ڪا ڏيرا دور، مٿي ٽڪا تيڙ ڌوڪتي ڪ کائي، نيل بستر پهر هووي پرواڻ، اڀاکيا ڪا ڪٺا ٻڪرا کاڻا. گرونانڪ ديو صاحب چون ٿا، جيڪڏهن زبان سان. ڪؤڙو ٿو ڳالهائي، گهٽ وڌ ٿو ڳالهائين ته تون ويشنو ناهين. جي زبان سان گندو ٿو ڳالهائين ته گرو نانڪ ديو صاحب چون ٿا سمجهه تو ٻڪرو کاڌو. اڀاکيا ڪا ڪٺا ٻڪرا کاڻا. جي تون پاڻ کي وڏو ويشنو ٿو سمجهين. پاڻ کي وڏو براهمڻ ٿو سمجهين يا پاڻ کي بلڪل وڏو ڪوئي اونچ ٿو سمجهي ڀائي مان ويشنو آهيان، مان ماس نٿو کاوان. گرو نانڪ صاحب چون ٿا اها سٺي ڳالهه آ، ڀلي تون ماس نه کائيندو آن ته سٺي ڳالهه آ، پرنتو زبان سان جي ڪؤڙو ٿو ڳالهائين ته اهو به ماس کائڻ جيترو ئي پاپ اٿئي. اهو به اوترو ئي پاپ آ، جيڪڏهن تون، گهڻا ئي ويشنو ٿيندا آهن، پرنتو انهن جي زبان ڏاڍي خراب هوندي آ، ڳالهائڻ ڏاڍو ڪؤڙو هوندو آ، انهن جي لاء گرو نانڪ صاحب چون ٿا ته تو اڀاکيا يعني ڪؤڙو ڳالهائڻ روپي ماس کاڌو. अभाक्षा का कुठा बकरा खाना। देके चौका कढी कार। मत भिटे वे मत भिटे। तन ڦٽي ڦيڙ ڪري ني. ڪو نانڪ سچ ڌيائي. چتي اندر سڀ ڪو ويک نظري هيٺ چلائيندا. وڏئون وڏا وڏ ۾ ڌني سيري سر ڌنڌي لائيندا. در منگن وکن پائيندا. در منگن وکن پائيندا. ويک نظري هيٺ چلائيندا. آپي ئي ڪرم ڪرائيندا. سانا ڪا برائيندا. در منگن وکن پائيندا. ستنام سري واهگرو. جي ڪري سلطانا گاهه ڪرائيندا. صاحب فرمائن ٿا ته مالڪ جي مهر جي نظر تنهنجي مٿان آهي ته پوء تون راجا آهين ۽ جي ان جي مهر جي نظر ڦري وڃي ته پوء راجا به گاهي ٿي پوي. راجا به در در پني ۽ در در پنڻ کان پوء به ان کي ڀيک نه ملي. آسا محلا چوٿا ڌن گرو رامداس صاحب جن انتر هر هر پريت جن سگهڙ سياڻي رام راجي. جي ٻاهران ڀل چڪ ٻول ۾. ٻي ڪري هر ٻاڻي رام راجي. گرو رامداس مهاراج سچي پاتشاهه پنهنجي مٺي ٻاڻيء ۾ فرمائن ٿا ته جن کي اندر ۾ هريء سان پريت آهي، اهي ئي سياڻا آهن، سندر آهن، سٺا آهن. اهي ئي قبول ٿا پون جن جي اندر ۾ پريت آ، چاهي ڀلي اهي مک سان ڀل ۾ ڪجهه به چون، پر انهن جي اندر جي ٻولي پرماتما سمجهي ٿو. چوٿين پاتشاهي سري گرو رامداس مهاراج نماڻن جا ماڻ گرو نانڪ جو چوٿون سروپ تخت تي براجمان آهن. هزارين سنگت هٿ جوڙي صاحبن جي اڳيان بيٺي آ درشن لاء. هڪڙي ٻڍڙي ماتا. پريم وس پريون ئي چوندي ٿي اچي، او گرو رامداس! تون نماڻو، مان تنهنجي ماء. وري زور سان پڪار ٿي لڳائي، او گرو رامداس! تون نٿانء، مان تنهنجي ٿانء. ايتري ۾ سڄي سنگت جو ڌيان ان مائيء ڏي ويو. ڪيترا سک ته ڊڪيا ان ڏي ته مائي هي تون ڇا ٿي چوين؟ ستگرن کي ڪهڙا لفظ ٿي ڳالهائين؟ هوء پريم وس وري ٿي چوي، او گرو رامداس! تون نر اوٽ، مان تنهنجي اوٽ. منهنجا ستگرو رامداس! تون نپت، مان تنهنجي پت. هڪدم سنگت ان کي گهٽ وڌ ڳالهايو. گرو رامداس مهاراج اشاري سان منع ٿا ڪن، نه نه، ڪجهه نه چئوس. هيء پريم وس جيڪو چوڻ چاهي ٿي، ڀلي زبان مان هڪ جو ٻيو ٿو نڪريس. پرنتو هن جي دل جي ٻولي اسان سمجهون ٿا، ڇو جو هن جي اندر ۾ پريت آهي. جن انتر هر هر پريت اهي. تيجن سگهڙ سياڻي رام راجي. ٺاهه ناهي. هر ماڻهو نماڻي رام راجي. جن نانڪ نام ديوان هي. هر ڪاڻ ستاڻي رام راجي. شلوڪ محلا پهلا. سنگت چئو ستنام. غريب چئو ستنام. جي ماء ڪا گهر مئي. اڳي وست سڃاڻيء. وڏيء هٿ دلال کي. نانڪ اڳي سو ملي. محلا پهلا جنهن جو رسر ناوڻي. جوٺي جوٺا مک وسئي. سوچي ناکيئي. سوچي سئي نانڪا. تري پلاڻي پوڻ ويگر رنگي حرم سواريا. ڪوٺ منڊپ ماڙيا لاء بيٺي ڪر پاساريا. چيز ڪرن من ڀانئدي هر بجن ناهي هاريا. ڪر فرمائي سکائيا وي مرڻ وساريا. جروائي جوبن هاريا جروائي جوبن واريا. تري پلاڻي پوڻ ويڳ. تيز رفتار هلڻ وارا گهوڙا، تيز هلڻ واريون سواريون، موٽر ڪاريون ۽ سندر محل. ڪوٺي منڊپ ماڙيا. هي سندر سهڻا مڪان بڻائي ائين پسارو ڪري ويٺو آ. ڄڻ ته ڪو سدائي مون کي هتي رهڻو آ. چيز ڪرن من ڀانوندي. روز نئين نئين شين جي خواهش ٿو رکي. نيون نيون ڳالهيون پسند ٿو ڪري. ڪڏهن هن کي سمجهه اچي ئي نٿي. هريء جو ڀڄن ڪڏهن ياد نٿو اچيس. ڪڏهن اها ٻوجهه نٿي پويس. ته هي مان ڇا ٿو ڪيان؟ هي جيڪو سڀ ڪٺو ٿو ڪندو وڃان، اهو گڏ ته هلندو ئي ڪونه. هن شرير جي لاء ڇا ڇا ٿو ڪيان؟ هن زبان جي سواد جي لاء ڇا ڇا ٿو کاوان؟ ڪر فرمائس کائيا. روز نئين فرمائش ٿو ڪري ته اڄ مون کي هيء شيء ٺاهي ڏيو، اڄ مون کي هي بڻائي ڏيو، اڄ هي بڻائي ڏيو. انهن ڳالهين ۾ موت کي وساري ويٺو آهي. اهي پنهنجا محل مڪان، پنهنجا اٽاريون چؤٻارا ڏسي ڪري خوش لڳو پيو آ. پر صاحب چون ٿا جواني هلي وئي، ٻڍاپو آيو، گهٽ ۾ گهٽ هاڻي ته اکيون کول. سر ڪم پيو، پڳ ڊڳمڳي، نئن جوت تي هين. ڪئو نانڪ ايء ٻڌ ڀئي، تئون هر رس لين. جر آئي جوڀن هاريا، ٻڍاپو آيو جواني هلي وئي، تڏهن به هن جيو کي اها سمت نٿي اچي، اک نٿي کلي. جر آئي جوڀن هاريا، جر آئي جوڀن هاريا، ستنام سري هروا. جٿي جائي بهي ميرا ستگرو. جٿي جائي بهي ميرا ستگرو. سو ٿان سهاوا رام راجي. سو ٿان سهاوا رام راجي. گر سکي سو ٿان واليا. گر سکي. لئه دور مک لاوا رام راجي. کان پئي. جنار نام دياوا رام راجي. جن نانڪ ست گر پوجيا. جنار پوج ڪراوا رام راجي. سلوڪ محلا پهلا سڦل آپ ڪي سيوا. وري به چئو ستنام. جيڪر سوتڪ منيي، گوهي تي لڪڙي، جيتي داڻي ان ڪي، پهلا پاڻي جيوي، سوتڪ ڪيون ڪر رکيي، نانڪ سوتڪ ايون اتري. گرو نانڪ ديو مهاراج براهمڻ کي سمجهائن ٿا ته سوتڪ سوتڪ چوين ٿو براهمڻ ديوتا. سوتڪ سڀ جي اندر اٿئي. جي سوتڪ مڃيندين ته اهڙي ڪائي به شيء ناهي جيڪا سوتڪ کان بنا خالي هجي. ڪڻڪ ۾ سوتڪ اٿئي، ڪيڙا لڳل آهن. جيڪا لڪڙي جلائين ٿو ان ۾ ڪيڙا اٿئي. جيترا به داڻا ان جا آهن انهن ۾ به جيو اٿئي. پاڻي جيڪو پيئين ٿو ان ۾ به جيو اٿئي. بنا جيو جي ڪائي شيء ڪونهي. پاڻيء ۾ آهن جيو، تڏهن ته هريو ڀريو ٿو ڪري سڀ کي. سوتڪ تنهنجي رسوئيء ۾ ئي پيو اٿئي گرو نانڪ صاحب چون ٿا، اهو سوتڪ لهي نٿو سگهئي، گيان جي دوارا لهندو. اصلي جيڪو سوتڪ آ، انهي سوتڪ کي سڃاڻ. اکين تي، من تي چڙهيو پيو آ سوتڪ لوڀ جو، زبان تي ڪوڙ جو سوتڪ. اکين تي بري نظر جو سوتڪ، ڪنن تي بري ننديا جو سوتڪ، اهي سوتڪ اصلي سوتڪ اٿئي، انهن کي لاهه. محلا پهلا من ڪا سوتڪ لوڀ هي، اکي سوتڪ ويکڻا، ڪني سوتڪ ڪن پئي، نانڪ هنسا آدمي. محلا پهلا سڀو سوتڪ ڀرم اهي، ڄمڻ مرڻا حڪم اهي. سچي پاتشاهه گرو نانڪ ديو صاحب چون ٿا سڀ سوتڪ جيڪي به آهن ڀرم آهن. ماڻهو جهليندا آهن ته سوتڪ تئي گروء جي در تي نه وڃ، سوتڪ تئي ستسنگ ۾ نه وڃ. گرو نانڪ ديو مهاراج چون ٿا نه اهي ڀرم آهن. ستسنگ ۾ اچڻ واري جي لاء، گروء جي در تي اچڻ واري لاء، ڀڳوان جو ڀڄن ڪرڻ واري جي لاء ڪوئي سوتڪ ناهي، نڪي ڪائي منع آهي. جيڪو انهي ڀرم ۾ پئي ٿو، گرو نانڪ ديو مهاراج چون ٿا، اهو مورک آهي. سڀ سوتڪ ڀرم اهي، ڄمڻ مرڻا حڪم اهي، کاڻا پيڻا پوتر اهي، نانڪ جني گرمک ٻوجهيا. ستگر وڏا ڪر سالائيي، جس وچ وڏيان وڏيائيان، سهمي ليتا. ڪر حڪم مستڪ هٿ ڌر وچون مار ڪڍيان بريائيان سي تٺ نو ند پائيا سي تٺ نو ند پائيا ستنام ستگرو وڏا ڪر سالائي ستگروء جي صفتي ڪر ان ۾ وڏيون ۾ وڏيون وڏايون آهن سهه ۾ ليتا ندري آئيا هيٺ ستگرو ڪڏهن گلي سان لڳائي ته اها اندرين نظر کلي ٿي پوي. انهي کي وڻي وڃي ته ڀاڻو اسان کي مٺو ڪري مڃائي. اهو مهر جو هٿ مٿي تي رکي، ڪر حڪم مستڪ هٿ ڌري. اهو جي مهر جو هٿ مٿي تي رکي ته اندر جون برايون سڀ نڪري وڃن. سهه تٺي نون ڌ پائيا، ستنام سري اروا. گر سکان مني. ਹਰ ਪ੍ਰੀਤ ਹੈ। ਗੁਰ ਸੀਤਾ ਮਨ ਹਰ ਪ੍ਰੀਤ ਹੈ। ਹਰ ਨਾਮ ਹਰ ਤੇਰੀ ਰਾਮ ਰਾਜੇ। ਨਾਮ ਹਰ ਤੇਰੀ ਰਾਮ ਰਾਜੇ। ਕਰ ਸੇਵੈ ਪੂਰਾ ਸਤਿਗੁਰੂ। ਕਰ ਸੇਵੈ ਪੂਰਾ ਸਤਿਗੁਰੂ। ਦੁਖ ਜਾਲੈ ਮੇਰੀ ਰਾਮ ਰਾਜੇ। ਮੇਰੀ ਰਾਮ ਰਾਜੇ। ਗੁਰ ਸਿੱਖਾਂ ਕੀ ਭੁਖ ਸਭ ਗਈ। ਗੁਰ ਸਿੱਖਾਂ ਕੀ ਭੁਖ ਸਭ ਗਈ। ਤਿਨ ਪਿਛੇ ਹੋਰ ਖਾਇ ਘਣੇਰੀ ਰਾਮ ਰਾਜੇ। ਪਿਛੇ ਹੋਰ ਖਾਇ ਘਣੇਰੀ ਰਾਮ ਰਾਜੇ। ਜਨ ਨਾਨਕ ਹਰਿ ਪੁਨ ਬੀਜਿਆ। ਜਨ ਨਾਨਕ ਹਰਿ ਪੁਨ ਬੀਜਿਆ। ਫਿਰ ਤੋਟ ਨ ਆਵੇ ਹਰਿ ਪੁਨ ਕੇਰੀ। ਫਿਰ ਤੋਟ ਨ ਆਵੇ ਹਰਿ ਪੁਨ ਕੇਰੀ। ਸ਼ਲੋਕ ਮਹਲਾ ਪਹਿਲਾ। ਸਤਨਾਮ ਸ੍ਰੀ ਵਾਹਿਗੁਰੂ। ਪਹਿਲਾ। ਸੁੱਚਾ ਆਪ ਹੋਏ ਬੈਠਾ ਆਏ। ਸੁੱਚੇ ਅਗੇ ਰਖਿਓਨ। ਸੁੱਚਾ ਹੋਏ ਕੇ ਜੀਵਿਆ। ਆਪਣੇ ਸਲੋਕ। ਕੋ ਹੱਥੀ ਜਾਈ ਸੁੱਟਿਆ। ਲਗਾ ਦੁਖ। ਅਨੰ ਦੇਵਤਾ ਪਾਣੀ ਦੇਵਤਾ। ਦੇਵਤਾ ਲੂਣ ਪੰਜਵਾ ਪਾਇਆ ਨਿਰਤ। ਤਾ ਹੋਆ ਪਾਕ ਪਵਿੱਤ। ਕੀਰਤਨ ਲਿਆ ਥਕਾ ਪਾਇਆ ਤਿਤ। ਜਿਤ ਮੁਖ ਨਾਮ ਨ ਉਚਰੈ। ਰਸ ਖਾਏ। ਨਾਨਕ ਏਵੇਂ ਜਾਣੀਏ। ਸੁਖਾ ਪਾਏ। ਗੁਰੂ ਨਾਨਕ ਦੇਵ ਮਹਾਰਾਜ ਫਰਮਾਨ ਤਾਤ ਜੈ ਮੁਖ ਮੋ ਪ੍ਰਭੂ ਜੀ ਨਾਮ ਜੋ ਉਚਾਰਨ ਨਥੋ ਥੇ। ਜੈ ਮੁਖ ਮੋ ਹਰੀਅ ਜੇ ਨਾਮ ਜੋ ਉਚਾਰਨ ਨਥੋ ਥੇ, ਬਿਨਾ ਨਾਮ ਜੇ ਸਿਮਰਨ ਜੇ ਸੰਸਾਰ ਜਾ ਰਸ ਖਾਏ ਥੋ, ਜੰਹੰਜੀ ਜ਼ਬਾਨ ਸੰਸਾਰ ਜਾ ਰਸ ਤ ਵਠਣ ਚਾਹੇ ਥੀ, ਪਰੰਤੂ ਹਰੀ ਨਾਮ ਜੋ ਰਸ ਨਥੀ ਵਠੇ। ਗੁਰੂ ਨਾਨਕ ਦੇਵ ਮਹਾਰਾਜ ਚون ٿا ان جي مک ۾ اهي رس نٿا وڃن، ان جي مک ۾ ٿڪون ٿيون پون۔ جت مک نام نه اچري۔ ਨਾਵੇਂ ਰਸ ਖਾਏ। ਨਾਨਕ ਏਵੇਂ ਜਾਣੀਏ। ਸੁਖਾ ਪਾਏ। ਮਹਲਾ ਪਹਿਲਾ। ਭੰਡ ਜਮੀਏ ਭੰਡ ਨਿਮੀਏ। ਮੰਗਣ ਵਿਆਹ। ਭੰਡ ਹੋਵੇ ਦੋਸਤੀ। ਭੰਡੋ ਚਲੇ ਰਾਹ। ਭੰਡ ਮੁਆ ਭੰਡ ਬਾਲੀਏ। ਹੋਏ ਬੰਧਾਨ। ਸੋ ਕਿਉ ਮੰਦਾ ਆਖੀਏ। ਜਮੈ ਰਾਜਾਨ। ਭੰਡੋ ਹੀ ਭੰਡੂ ਪੁਜੈ। ਭੰਡੇ ਬਾਝ ਨ ਕੋਏ। ਨਾਨਕ ਭੰਡੇ ਬਾਰਾ। ਕੋ ਸੱਚਾ ਸੋਏ। ਜਿਤ ਮੁਖ ਸਦਾ ਸਲਾਈਏ। ਰਤੀ ਜਾਏ। ਨਾਨਕ ਤੇ ਮੁਖ ਉਜਲੇ। ਸੱਚੇ ਦਰਬਾਰ। ਸਭ ਕੋ ਆਖੇ ਆਪਣਾ ਜਿਸ ਨਾਹੀ ਸੋਚਣ ਕਢੀਏ। ਆਪੋ ਆਪਣਾ ਜਾ ਰਹਿਣਾ ਨਾਹੀ ਐਤ ਜਗਤਾ ਕਾਇਤ ਗਾਰਬ ਹੰਡੀਏ। ਕਿਸੇ ਨਾ ਆਖੀਏ ਭਲਾ ਕਰੇ ਮੂਰਖੈ ਨਾਲ ਨ ਲੋਜੀਐ, ਮੂਰਖੈ ਨਾਲ ਨ ਲੋਜੀਐ। ਸਭ ਕੋ ਆਖੇ ਆਪਣਾ। ਨਾਹੀ ਸੋਚਣ ਕਢੀਏ। ਕੀਤਾ ਆਪੋ ਆਪਣਾ। ਆਪੇ ਹੀ ਲੇਖਾ ਛੱਡੀਏ। ਜਾ ਰਹਿਣਾ ਨਾਹੀ ਐਤ ਜਗੇ। ਕਾਇਤ ਗਾਰਬ ਹੰਡੀਏ। ਗੁਰੂ ਗਰੀਬ ਨਵਾਜ ਫਰਮਾਇਨ ٿا هن ਸੰਸਾਰ ۾ سڀ ڪو ٿو چئي ته هي منهنجو، هي منهنجو، هي مڪان منهنجو، هي دڪان منهنجو، هي گهر منهنجو، هي مٽ مائٽ منهنجا، يا مان هيئن ڪيو، مان هيئن ڪيو، هي ڪم مان ڪيو، هي ڪارج مان ڪيو، مان هيتري دولت ڪمائي، مان هي وستو خريد ڪيون۔ گرو صاحب چون ٿا جنهن کي مان مان آهي ان کي ڇڏبو، ان کي قبول نه ڪبو۔ جنهن کي مان مان ناهي اهو ئي ستگرو جي در تي قبول پوندو، درگاهه ۾ قبول پوندو۔ هر ڪنهن کي پنهنجي پنهنجي ڪرم جو ڦل پائڻو آهي۔ هي بندا، جڏهن هن جڳ ۾ رهڻو ئي ناهي ته پوء هن سنسار ۾ اهنڪار ڇو ڪجي؟ ڪهڙي ڳالهه تي اهنڪار ڪجي؟ ڪنهن کي ڌن جو اهنڪار آ، ڪنهن کي جوانيء جو اهنڪار آ، ڪنهن کي مٽن مائٽن جو آڪهه ڪل پريوار جو اهنڪار آ، ڪنهن کي پنهنجي روپ ۽ سندرتا جو اهنڪار آ، ڪنهن کي پنهنجي گڻ جو اهنڪار، ڪنهن کي وري گيان جو اهنڪار ٿو ٿي پوي. گيان جو به اهنڪار ٿو جاڳي، انهي ڪري ته ستگرن چيو ته گيان ڌيان ڪڇ ڪرم نه ڄاڻان، سار نه ڄاڻان تيري. گيان جو به اهنڪار خراب. جنهن کي ناهي اهو ئي قبول پوندو. هي بندا، جان رهڻا ناهي هي ته جڳ تان ڪائت گار ڀنڊيئي. جڏهن هن سنسار ۾ رهڻو ئي ناهي ته پيارا پوء اهنڪار ۾ تون ڦولجين ڇو ٿو؟ اهنڪار ۾ پنهنجو پاڻ کي ڇو ٿو وڏو سمجهين؟ ڇو ٿو سمجهين ته مان ڪو سدائين هتي رهندس؟ ڇو ٿو پنهنجي زبان سان مندو ٻولين؟ مندا ڪسي نه آکيي. ڀلجي ڪري به ڪنهن کي مندو نه چئو. هڪ اسان جي ڳالهه قبول ڪر ستگرو چون ٿا، هڪ اسان جي ڳالهه، هڪڙي شکيا، هڪڙو ئي وچن کڻ، مندا ڪسي نه آکيي. ڀلجي ڪري به زبان سان ڪنهن کي برو نه ڳالهاء. مورک نال نه لوجيي. مورکن سان واد وواد نه ڪر. منمکن جي سنگ کان بچ. گرمکن جو سنگ ڪر. ستگروء کي سدائي ارداس ڪر ته سي هي پيارا ميل، جنهان ملنديان تيرا نام چت آوي. هي منهنجا ستگرو! مون کي سڄي ڏينهن ۾ پنهنجا گرمک پيارا ستسنگي ملائجانء، جن جي ملڻ سان تنهنجو نام چت اچي، تنهنجون ڪٿائون، تنهنجون وارتائون نڪرن. هي داتا! پنهنجي گرمکن جو ئي سنگ ڏجانء، نام جو رنگ ڏجانء. ساڌن جو سنگ ڏي، نام سندو رنگ ڏي. آنند اڀنگ ڏي، اها ئي ارداس بابا، اها ئي ارداس آ، گرو ڀڳتي گيان ڏي، سمت ۽ شان ڏي، اها ئي ارداس بابا، اها ئي ارداس آ. گر سکا من واڌائيان. جن ميرا ست گر ڏيٺا رام راجي. جن ميرا ست گر ڏيٺا رام راجي. ڪوئي ڪرگل سڻاوي هر نام ڪي. ڪوئي ڪرگل سڻاوي هر نام ڪي. سو لڳي گر سي ڪا من ميٺا. هر درگه گر سک پهنائي هي. جن ميرا ست گر ترٺا رام راجي. جن نانڪ هر هر هوئيا. هر هر من وٺا رام راجي. شلوڪ محلا پهلا. سنگت چئو ستنام، وري به چئو ستنام. نانڪ ڦڪي ٻوليء. اتي قيمتي واڪ هي گرو جن جو آهي ته نانڪ ڦڪي ٻوليء تن من ڦڪا هوء. جي تون زبان سان ڦڪو ڳالهائين ٿو ته پهريون ته پنهنجو ئي من خراب ٿو ڪرين. پهريون ئي پنهنجو من ۽ تن ٻئي ٿو خراب ڪرين. ڪروڌ ۾ ڳالهائڻ وارو، ڦڪو ڳالهائڻ وارو، ان جي صورت ڏي نهاريو ته ان جي صورت خراب نظر ايندي آهي. پهريون ته ڪروڌ ۾ جيڪو ڀرجي ٿو وڃي، ان جو منهن خراب ٿو ٿي وڃي. پنهنجو منهن اهو پاڻ آئيني ۾ ڏسي، درپڻ ۾ ڏسي ته هن کي حيراني ٿيندي ته منهنجو منهن ايڏو خراب آهي. غصي ۾ منهن ڏاڍو خراب ٿي ويندو آهي. ڪي ماڻهو صبح جو اٿڻ سان ئي غصو ڪندا آهن. سنت جن چون ٿا صبح جو اٿڻ سان پهريون ئي پهريون ڀڳوان جو نالو وٺجي ۽ کلجي، خوش ٿجي، شڪر ڪجي ته پرماتما تو مون کي نئون جيون ڏنو آهي، پرڀو تو مون کي اڄ نئين زندگي ڏني آهي. ڏسو پسون، پکي، جانور صبح جو اٿڻ سان خوش ٿيندا اٿو ڏاڍو. چڙيائون چهه چهائينديون، جانور اٿي ڪري ڊڪون پائيندا آهن خوشيء ۾، پکي مٺيون مٺيون ٻوليون ٻوليندا آهن ته پرڀو پرماتما اڄ اسان کي نئون جيون ڏنو آهي، اسان کي نئون جنم ڏنو آهي، هر ڏينهن خوش ٿيندا آهن. ۽ هي منش جيڪو آ صبح جو اٿڻ سان ئي چنتائن ۾ ٿو پئجي وڃي. صبح جو اٿڻ سان ئي ان کي روئڻ شروع ٿو ٿئي. صبح جو اٿڻ سان ئي دک درد ٿا شروع ٿينس. ستگرو چون ٿا نه شڪر ڪر پل پل هر ڏينهن پنهنجي نئين زندگي. جي شري ڪرشن ايسي اور ڀجن ايوم گرباني ڪو شروڻ ڪرني ڪي ليي هماري يوٽيوب چينل بابا ڀڳت رام چڪرڀاٽا ڪو سبسڪرائب لائيڪ ايوم شيئر ڪرين.